شا چن ٹائم لہ ہلتین یودپی بلتی ککا فوغونونگ فیسے اپونگ لہ ن٘ا سی ژربا غزل چی کوچُوگید۔ دیو ییتی کھہ تنگمی، یدانگ لہ تنگمی پرچہ اِن، یدانگ حل بین دی غزل پو۔ یانگ لہ بجیدے میدوک، ددے یود ن٘ا، تھوکپا اونگمی بیان٘ی نُو دخسن تھونی من۔ فسُوسے لمینگ نُو دُوکپا نہ ہرژید ن٘ا ہرژَمید کُنی پلان٘ی نُو دخسن تھونی من۔ رِکھلا گنگڑگیا می گوے تون گوے غدیانگ چی کھُورے شید جق مہ نُوربا۔ یانگ لہ چھوخسے مہ تھونما یود ن٘ا گینگ نُو نہ چن٘ی نُو دخسن تھونی من۔ میدپی سپلبِنگ نُو لقتُو چی اونگنُوک، خسیرفیُونگ تھن٘ی نہ کھیانگ لہ کھِری خسیرو ژنور سونگسے مید۔ کھیان٘ی چی ژلید بیان٘ی نُو دخسن تھونی من۔ یود جُور پو ن٘ا لہ یو، یُول گوے تھلدُوم پو یُول جُوک لہ کھیدپی۔ چھنگ پو غزِیمی گی ہرژا ہرژی ہرژا لہ ن٘ی ہرژین کھورید۔ ٹھغینگ نُو دخسن تھونی من۔ یُولِنگ یود زِنگ ہِلِنگ، ستروق میدپے لہ بلنگسے لو ہرمق لوقسے فین چُوک۔ لقپہ چِنگسے جُو بین رگوخپے لہ فچول بی یود سنگخِنگ نُو دخسن تھونی من۔ یود جُور پو ن٘ا لہ یو، یُول گوے تھلدُوم پو یُول جُوک لہ کھیدپی۔ چھنگ پو غزِیمی گی ہرژا ہرژی ہرژا لہ ن٘ی ہرژین کھورید۔ ٹھغینگ نُو دخسن تھونی من۔ اِتُو بین چی غبوسین چی حلین یان٘ی ہوق بورے سکورفو اِچھد لہ تِک چِک پو ن٘ا لین لین یود رگشی مینتخی فغینگ نُو دخسن تھونی من۔ نِ٘ین کرفو لہ ہلفلوس بید بلغاری سی لین کھوے خبر چی مِکشوق نہ مہ تھُوکپا مِکشوق یود یری سنان٘ی نُو دخسن تھونی من۔ بلتی اپونگ دخسن زندہ یودے مید زیربو یو بی تشریح یدانگ کھونگ لہ ترِس۔ کھون٘ی زیرفو صحیح مین نارے ن٘ا دخسن تشریح بیا مید۔